سازے کہ می‌زنن، آقا زبیر زنگشاہی، ساز تنبورک هست. ایشون لباس چی بی؟ نوه، آره. نوهٔ پهلوان رسول بخش زنگشاهی، یکی از اساتید بزرگ که الان در ولایت نیستن. ایشون هم پیام زنگشاهی، نوهٔ رسول بخش زنگشاهی، استاد. سازی هم که می‌زنن سرود هست. ایشون هم آقا ساجد گل هستن، ساجد چراس. و سازی هم که می‌زنن ساز تغلک. این سازا کلاً ساز اصیل بلوچی و در خدمتتون هست.